سلام فتوات تغادلتي خمي قنيكم بالدعم فوتوكم كبرت تغادلتي كم يغنيكم لكم أنا جزابير مسكن تملي سمت إلخو أبز حدش تهلو كنتات زلخا هذا أنشبه بلا تزلوا مع والتات انتي مسل زبل إتو عنكر قديتنا واخو كبصحي سنة مكتثل كل خبابيتاتن عدتاتن هجراتن زبان الناس فحفحك خيديو تمدو دحردقيم متحز يبلون تغييت ودب تأكلات تمدو مغلي حلم لنا أنا حلم يا كافي لكم مدرخي كعاتو حدا أزيو حيال زباو سراويت مهنات سلازي تمدو أمونغو سراويت كل سرحلو زلنا وين يسمعني أمونغو عينة سراويت مغانو قنا كم زي تفتح حلم غيركم بحيثكم ما طلعوا سلازي كرم مفناوي أبزغني هاتسي أي كما تقوكم مني أي كن الراخبنينا أجوهم سراويت سلام صمدو عيد الفطر كاب سدرانا فتوتنا انتفلينا أما قلقلوت حفاشينا غنو علمو دعاهم أي فلينا مغنياتو اتي زعبين بوترز بزبزحن زقفحن زتودبن صمدو مس بسراتو أبقربا جزيات حزلكم دبخ كبلي قطعوا رقحاو بوي عقوب بلصقنا نهزب تግራይን مهمال ኤርትራን ኢትዮጵያን ታሪቀን ተስመዕ ቪዲዮ ድማ ፈነን ቀነን እትመልስኖ ሽማግለታት ሕብርን መልክዕና ቀያየሩ ክመላለሱ እኳ እንትቀነዩ ተዋህቦቶም መልስ ግን ሓንተን ያ ነራ ንትግራይ ዘይጽምብርን ንትግራይ ዘግለለን ዕርቅ ግን ዕርቅና ኣይኮነን مع السلامة ትብል ያ ነራ ካለ أبز قربا أوان كم مبصع حزواهم صمدو باف شعبيا انك دمت انتاي كم تطعم حدا عبيز بلا زملكو تأكل ناب سكرين حيزلكم كمتي لنكنا خلا حصوت كفنو أغنينا الله سرعات بلسقنا إثيوبيا بقدا هداس يقدب أباي كتتعزات فانتخيلة أفتق بحر خطوه وباز بالزرباي قبت نزي بعل نتيقى طلع وقعوا مع كنزينا ماكلاي مبرق ميدل إيست نيوز إيجنسي نتي أبزغ نزي بسفي حقا وحزغني زينا مالت قبت نحطو أفتق بحر إثيوبيا تملس كما أمسايا نايزرما إثيوبيا بحت بأباي زلوا مرقز غتقير زبل حبريتا إذا حبريتا مسرت كم زي بلون زخونة شبتي نزل رقاقت كم زي لن بوقع تحبير له قبتي أبقول داي حتى باباي زلوا مرقت كم زي كير أبزم صعبوا نتبتات كم تسمى مع تنتصير له حاده متكلات أهورا وحقي بطبق مخبار كلتا نخلو بحدا وجنز وسد سقوم تتات بتصنع من ساق سلسته قبل علة تستمسرة بتصحيت ماي قبت زخونة يخون قدات ناي مكل خالق الديتا أربعة محلا وكل مدى ومسلات تحتو تهاجرات بمسرة أهورا وحقا وقرصتات زبليو أبو داي كيح بحري اتمنشي محدران دحنتن كيح بحري نايتن أبقما قم بحر زركبا قزاعتاتو تراي مخانو يو أسميرلو زخونا نايدق وقن نغيح بحر زملكت زخونا يخون مدلاوات مرددا ويزوباو تسأتاو مدحانا بزبل أمر كوافر كم زي فكرلو اتمنشي أتنيعو قليتو علامة نايتي سغني زينا وبروبوغاندا نتصوري نتي أمونغو إرتران قبت سنزلو زمدنا نمزراق زعلما ينيرو درون أولات ميديا سرعات بلتقنا نزنا حاسوت زينا قابل مقنا يوم حديث زينا يكونن ملسي إرتران قبت سنقن نتصوري حجون عدي وعلو بزعبازي عصب የሚባለው ወደብ ራሱ ሲሰራ ዲዛይን ሲሆን the way it has to only serve Ethiopia ወይም ደግሞ አፋርን ጀምሮ ወደዚህ ያለውን ሀገር ወይም ደግሞ አቅጣጫ ብቻ ሰርቭ እንዲያደርግ ተብሎ ስለተሰራ በዛ በኩል ግመልም አይደርስበትም። አንዳንዶች አሁን የግመል ውሃ መጠጫ ይባላል እንጂ በጀርባው በኩል አሰብ ወደብ በጀርባው በኩል ግመልም አያገኘው ምንም ሊሆን አይችልም። እንዲሁ መበስበስ ካልሆነ በስተቀር ምንም ሊሆን አይችልም። ይሄንንም ያዙ። ይሄ ራሱ በዓለም አቀፍ አንድ መከራከራችን ነው። ጀርባውን ገልብጦ ነው ያለው። በዛ በኩል ምንም ሊሆን አይችልም። ሲሰራ ራሱ ከአፋር ጀምሮ ወደዚህ ያለው ህዝብ እንዲጠቀም ጀምሮ የተሰራ ነው። አሁን እኛ ባንጠቀም እንዲሁ ይበሰብሳል እንጂ ምቀኛ የምንለውም ለዚህ ነው። እንዲሁ ይበሰብሳል እንጂ ምንም ሊሆን አይችልም። ስለዚህ አንዱ መከራከራችን ይሄ ነው የምለው። የመጀመሪያው መከራከራችን ስፔሻል ኬዝ አለው። بحر زدلن تقولوا بحر زبيرترا بعلو تقاليسو
ባሕሩን መሬቱን ዘምለሰ ህዝቢ ኤርትራ ን30 ዓመት ክቡራት ደቁ ከፊሉ ዘረጋገጾ መሰል ዓርሰ ውሳኑ ነፃነት ኣምፅእሉ ኣሎ እዚ ምስ ዝሕድድ ዝኾነ ሓይሊ ምትሕብባር ነቲ ዝተቃለስካሉ ዓላማ ምሽረራፍ እዩ ገለገሊኦም ካብ ትግራይ ዝበቆሉ ፅግዕተኛ ብምስባስ ወደብ ባሎ ባሕርታት ባሎ ህዝቢ ኤርትራ ይግብኦን ዝብሉ ኣብ ከምዚ ዘይ ምስታፍ መትከላዊ መትከል ይዝሓት ገለገሊኦም ኣሰላልፎም ዝቀየሩ ናይ ገዛእቲ ደርብታት ናይ ወረርቲ ተሓሳስባ ዝሓዙ ዓሰብ ባናህና እዩ ዝባናህና እዩ ህዝቢ ትግራይ ከምኡ ኣይኮነን ዝብል እቲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ዘረጋገጾ መሰሉ ብዘይ ምሽረራፍ ይሕለወሉ እዚ መትከላዊ እምነት ናይ ህዝቢ ትግራይ እዩ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ እውን ካልኦት እንትድግፉ ተሎ ካብ መትከልዮም ክብገሱ ዝግብኦም ብውልቅ እንዳሕና ሓደ ሰብ ሕማቕ ፀርፍታት ተራእቲ ተፃሪፈ ገረምታት ግድን ወላ ሓንቲ ኣነ ተተኸሲሰ ሽዑስ ኣይድንገፀንን እዩ ወላ ምሻሎ ገለገለ ሰባት ኣለኹም ከምቲ ብኣውራጃ ትርእይዎ ወይ ገለ ኣይድንገፀንን እዩ ከመይ እንድሕር ተራእቲኩም ድንገፀን ደቂ ይብሉ ምክንያት ከዓ ደዲኻ ወይ በቦኻ በቶም ናትካ ፋሚሊ ከም ውላድካ ገለገለ ምሻሎ ብኸምኡ ዓይነት ነገራት ሰብ እንድሕር ተመፂካ ከቢድ እዩ ወላ ሓንቲ ከምዚ ኢልካ ዝተመልጠሉ ኣካል ነገራት የለን እዚ ሓፍትና ከዓ ኣብቲ ከምዚ ክብለኩም ፀንሐ ናስ ኦረዲ ወረቐታት ሓዲጋ እቲ ናይ ናሽናሊቲ ዜግነት ሓዲጋ ገለመለ ኣብ ሕማቕ ኩነታት ኣላ ደስ ስዕላ መሃር ማለት ማይ ፋሚሊ ኣጀራ ብፍላይ ኣነ ሕጂ እንጀነራል እዩ ደቂ ከልቢ ደቂ ከምዚ ገለ ክትብል ኢኻ ትኽእል ኢኻ ሰብ ኮንካ ተረዲኹም ብውልቂ ግን ኣይፀረፉ እስቲ ናብቲ ዝቀፅል ዝሐዝን ዜና ድማ ክወስደኩም ንሱ ድማ ናይ መሰረት ሓድሽ ጉዳዩ ሓፍትና መሰረት ሓድሽ ኣብዚ ክልተ መዓልቲ ኣቦኣ ከም ዝሰኣነት ባዕላ ሼር ጌራቶ ነይራ እቲ ብጣዕሚ ዝሕዝን ድማ ኣቦኣ ተቐቲሉ ከም ዝተረኸበ እዩ ዝወፅእ ዘሎ ሓበሬታት ዝሕበር ዘሎ እስቲ እዛ ቪድዮ እዚኣ ንቀጣጥል ናብ ናይ መሰረት ሓድሽ ጉዳይ ክንመፅእ እሞ ምናልባት መሰረት ሓድሽ ኩልና ንፈልጣ ኢና ኣብ ፀታዊ ጥቃት ዝበፅሐን ደቂ ኣንስትዮ ኣብ ውሽጢ ትግራይ ብሻዕብያ ብፋኖ ብናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ከምኡውን ኣብ ውሽጢ ትግራይ ብመራሕቲ ትግራይ እውን ንዝበፅሐን በደል ክትሕግዝ ሓደ ትካል ሕወይ ዝበሃል ትካል ኣጣይሻ ትንቀሳቀስ ከም ዝነበረት ይዝከር እዩ ናይዚ ናይ ትገብሮ ዝነበረት ምንቅስቃስ ስዒቡ እውን ኣብ ደገ ወፂኣ ኣውሮፓ ሽልማት ከም ዝረኸበት ትፈልጥዎ እዩ ድሕሪ እውን ናብ ትግራይ ክትምለስ ኣይከኣለትን ናብቲ ሽልማት ንምኻድ እውን ብህንደይ መንገዳ እያ ሓሊፋ ኸይዳ ኣብ ልዕሊያ ብዙሓት ተፅዕኖታት ይበፅሐ ከም ዝነበሩ እውን ኣብ ሚድያታት ወፂኣ ተዛሪባ እያ እምበኣር ንሎሚ ብጣዕሚ ዝሕዝን መልክዑ ወዲ ናይ 80ታት መጀመርያ ኣካባቢ ወይ ድማ ኣብ 70ታት መጨረሻ ኣካባቢ ዘለዎ ወላዲያ ኣብ ደገ ወፂኦም ወይ ድማ ካብ ገዝኦም ወፂኦም ኣብ መንገዲ ተቐቲሎም ናብ ገደል ተደብሪዮም ከም ተረኸቡ እቲ ሓበሬታ ወፂኡ ዘሎ ምናልባት እዚ ካብ ባዕላ እውን ዘረጋገፅናዮ ምናልባት ንዓ ዝረኸቡ ዝመሰሎም ሰባት ክኾኑ ከም ዝኽእሉ ፖለቲካዊ ኣጀንዳ እውን ዘለዎ ክኸውን ከም ዝኽእል እቲ ግምታት ዝቕመጥ ዘሎ ባዕላ እውን ኣብ ፌስቡክ ዕላዊ ናይ ፌስቡክ ገፃ ዘቕመጠቶ ወላዲያ ብኢድ ሰብ ከም ዝጠፍአ بحمام ون زيموته مسباتون زجاجو زلوا بحري كم زينبرو مسبات تساني زنبر سب خمس زنبرة نجرجن بزوج أو تعرف الله بزبل عميتات الله تحسب نعين إما نياتون كاب عبد جرات كم زرقا قصنايو أزوم ولاد زيوم تقتيلهم نابجدلون كم استدبري كي يركبوا ويدمعتم قتلتون بقللوا كي يفلتوا بزبل نابجد الخمس دبروا وميتي حبري توتي زلوا بتعمي ولا حزن من البات عبد جراي زلوا هنا تحت أزي ترح يكونن قد ما حزي ناب حرام ريت كيدو بزبل كتم عبد جرات حدا تجادلي نولدوا ودي سبع عنقلن مودات سبعات زلوا ولاديو كتقيتهم ني عبي حبون كتقيتهم نعبي حفتون خمو أسيرهم من خمس نبروا ناي كربات ذكرنا أزيو كتم عبد جرات استجبري بتعم بزحزن كنتات معناتي مدون صريحنا لسلاز نمرنا أنتي تقدر لون بعلو أبزي ميديا قريبنا حسابون كيف غيرنا يسلاز نمرنا عديمنا يعني رأين خمسي زقبر الله عدي أخوينا زلاتك كبرت تخاتلتمو ناي زعلت بتعمي مزرار بتزلو نقرات نزوم تسمعوهم زنا نباركم يمسلون يروم زم دي لهم تفتيخم مخا لايكنا سبسكرايب مقبار كي ترسعوا سلام